السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، میں خان محمد حسن تے میرے یوٹیوب چینل کامیڈین خان۔ تاں اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، چینل کوں سبسکرائب کرو۔ تاں اڄ ویور نرما کٹیندے پئے ہیں۔ اے ݙیکھو جوان لڳے کھڑے ہن۔ سجادہ ولاگ ہی آیا کھڑے۔ ایݙوں اقبال ہے، ایݙوں ہاشم خان پنچ صاحب جٹے کھڑے سے۔ جڑے رہو ساݙے نال۔ ہاں۔ اے اتنا سارا، اے نرما سارا وڈھ ݙتا۔ اے پیٹ تک نہیں اتنا باقی کھڑا ہے۔ وڈھیندے پئے سے۔ ٹھیک ہے، ویڈیو اینڈ تک ݙیکھائے۔ ݙیکھو جوان جنبا ݙیندے پئن۔ ترائے جوان ہن، ترائے ٹوک ہن۔ ہک ٻوٹے کوں وڈھ تے آندن، حالت خراب تھی ویندی ہے۔ کیویں اقبال، سوہرا ہے ݙوہرا ہے؟ سوہرا ہے۔ سجادہ ولاگ تکھا ہے، ٹاپ لئی ودا ہے، نکل ویندا ٹھیٹھ اڳاں۔ ہاں نا؟ ارے اوندی پھٹکار تساں نہیں جھل سڳدے۔ ہاں۔ جوان ہتھ پیر بھنوڑن تائیں وی کم ٹھیک ݙیندا کھڑا ہے ماشاءاللہ۔ پٹکی والا ݙیکھ ہاں، پٹکی والا تاں پرے کھڑ تے ماردے۔ ہائے شاباش، اور لیکن جھرکا سٹیو۔ اے کیݙا ہے ٻوٹا؟ اے بیج ݙیکھ ہاں ایندی۔ داݨا ݙیکھ ہاں، پھلی بہت لمبی ہے۔ ٹھیک ہے ویور، جڑے رہو ساݙے۔ ٹوکا ݙکھاویں۔ اے ہے ہتھیار۔ بانکا سی کے وٹے وٹے تے لڳدا ہے نا، ہے نا؟ ٹھیک ہے۔ ہک ٻوٹا ہی وڈے۔ ہیلو گائز، اتنا نرما وڈھ ڳھدا اڄ ݙینہہ دے وچ، کم سے کم وگھا سوا وگھا نرما ہے۔ لیکن اے اتنا وچالے کھڑا ہے۔ اے ہتھیار ہے وڈھݨ والا، گاݙی دی کٻاݨی نال بݨایا ہے۔ ٹوکی، اساں تے کوئی ٹوکی سݙدے سے، کوئی کہاڑی سݙدن۔ ٹھیک ہے ویور، ملسوں نیکسٹ ویڈیو تے۔ خدا حافظ۔ ٹھیک ہے، نویں ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، لائک کمنٹ شیئر ضرور کرائے۔ اللہ حافظ، ملسوں اڳلے ولاگ وچ۔